لا الہ الا اللہ محمد رسول اللہ۔ اساں غریب مسکین ہوں۔ اساں کنے ناجائز پولیس کنے دا پئے۔ اساں فالج دے مریض ہوں۔ اساں کوں روپیہ ݙیوݨ والا کوئی کائنی۔ اساں بکھ کنے پئے مردے پیوں۔ ساݙے ٻالیں کوں ہر ٹائم پولیس چور کیتی پئے۔ ویکھیے، میں شریک کروں، نہ اساں کجھ آکھی دا انہیں، نہ اساں پڑھے ہوں، نہ لکھے ہوں۔ اساں غریب مسکین ہوں۔ اساں کتھاں ونڄوں؟ اساں فالج دے مریض بیمار، ساکوں پنڈ تے ٹکر کھاووں۔ میرے پتر کوں چا ڳئے۔ میݙے پتر کوں چا ڳئے پولیس۔ ناجائز۔ ناجائز ماما۔ میں پریشان ہاں۔ میکوں ڈوڈے تھیندے پن۔ میں ہک ہک دے ہتھ تے پیاں۔ اللہ پاک، اللہ پاک توں کرم نوازی کر۔ توں رحم کر، ظالم ہے پولیس۔ پولیس سرکار پیسے گھنݨ والے۔ اساں غریب رل ڳئے سے۔ پیسہ کتھوں کڈھینوں؟ اساں پنڈ تے ٹکر کھاووں۔ ایویں نہ کر، ناجائز اساں کنے۔ کتنا سال ہے، ساکوں رول چھوڑے نے، ساݙے چھپریاں، ساݙے منیاں، سار چھوڑے نے۔ پولیس تو اساݙا کوئی جرم، اساݙا کوئی خطا، کوئی آکھے چا جو اے جرمدار ہن، اے شہر دے ٻاہر والے ہوں، دیہاتی کیسے اساں چور ہوں، ساݙے ٻالے سارے کوں تڑپائی پن، ملک کنے پئے، ملک کی میں ماں کوں کتھے ڳیا، میں ماں سے پریشان ہاں، میں سرکار سے دعائی منگدی ہاں، سرکار تیکوں اللہ سوبھاں ݙیوے، اللہ تیکوں ترقیاں ݙیوے۔ اڄ میں روندی ٻیٹھی ہاں، تاں ساݙے کیا وچ، فائدے وچ کیا میں فائدہ ݙتے؟ میں غریب مسکین دی دعا منگدی ہاں، اللہ ہر پاکستان کوں توں فتح ݙے۔ میں غریب کوں تاں رولی ویندے سرکار میکوں۔ اے پولیس دا حال ہے۔